جمعیت علماء اسلام کے زیر اہتمام صوبائی کال پر جے یو آئی کے صوبائی رہنما و ڈیرہ غلام سرور موسیانی کے قتل اور پنجگور میں بدامنی کے واقعات کے خلاف ریلی اور پریس کلب کے سامنے مظاہرہ۔ جمعیت علماء اسلام کے ضلعی امیر حافظ محمد اعظم بلوچ، نائب امیر مولانا علی احمد، سینئر رہنما الیاس ولی ساسولی، مولانا سعد اللہ، حافظ شاکر اور دیگر نے احتجاجی مظاہرے کے شرکا سے خطاب کرتے ہوئے کہا کہ بلوچستان بدترین بدامنی سے گزر رہا ہے، کہیں بھی حکومتی رٹ دکھائی نہیں دیتا۔ غلام سرور موسیانی جیسے زیرک اور منجھے ہوئے سیاسی رہنما اور ساتھی علماء کا قتل بربریت کی بدترین مثال ہے۔ جب سیاسی شخصیات محفوظ نہیں تو عام شہری کس طرح خود کو محفوظ تصور کر سکتے ہیں؟ انہوں نے کہا کہ موجودہ حکومت کی پالیسیوں کی وجہ سے پورے صوبے کا نظام درہم برہم ہے، شاہراہیں بند، لوگ اپنے مسائل لے کر سڑکوں کو بند کرنے پر مجبور ہیں۔ مقررین نے غلام سرور موسیانی اور ساتھی عالم دین مولانا امان اللہ کی شہادت کو ایک بڑا نقصان قرار دیا ہے اور اس واقعے کی مذمت کی۔ انہوں نے کہا کہ پنجگور میں 2 ماہ کے دوران 40 افراد قتل ہوئے ہیں، کسی ایک کا قاتل آج تک گرفتار نہیں ہوا۔ پولیس اور ضلعی انتظامیہ شہر میں امن کی بحالی پر توجہ دیں اور مسلح جتھوں کے خلاف کارروائیاں کریں۔ مقررین نے کہا کہ ہم پولیس اور ضلعی انتظامیہ کو 25 دن کا الٹیمیٹم دیتے ہیں کہ وہ شہر میں امن و امان بحال کر کے جرائم پیشہ افراد کو گرفتار کر کے قانون کے کٹہرے میں لا کر کھڑا کریں۔ بصورت دیگر عید کے بعد پنجگور کی عوام سے مل کر احتجاجی تحریک کا آغاز کریں گے۔ جمعیت علماء اسلام ءِ صوبائی رہنما و ڈیرہ غلام سرور و آئی رفیق سفر مولوی امان اللہ صاحب آئینا خضدار زہری ءَ شہید کنگ بوتگ ات۔ تو مرچی جمعیت علماء اسلام ءِ صوبائی جماعت ءَ کال داتگ ءَ کہ بعد از جمعہ پورے بلوچستان ءِ تہا اے ظلم ءِ خلاف ءَ احتجاجی روچا اے ٹائم ءَ شما اتکگے احتجاجی مظاہرے ءِ تہا شریک بوتگے۔ مقصد پورے بلوچستان ءِ تہا یک عجیب و غریب صورتحالے۔ شاہ کہ صوبائی حکومت سرفراز بگٹی چہ انونیں الیکشن ءَ بعد برسر اقتدار اہتا، بلوچستان ءِ حالات روچ پہ روچ ءَ خراب سے خراب تر بوان اور قومی سڑک، شاہراہ، تمامیں کلات، سوراب، حب چوکی، ایدیم آدیم ءَ تمامیں بند انت۔ تو غیر یقینی صورتحال ہے پورے بلوچستان ءَ، خیبر پختونخوا ءَ۔ تو ادا ہما قوت آنا سوچگ لوٹی، فکر کنگ لوٹی کہ ملک ءِ طورا ہم قوم پریشان اور انفرادی حوالے ہم ہر فرد پریشان ہے۔ پنجگور ءِ صورتحال ءَ من تو بچاراں، غیر یقینی صورتحال ہے، امن امان ءِ حوالے ءَ، دزی ءِ حوالے ءَ۔ انو تقریباً بازار ءَ دوشی موٹر سائیکل زنگ بوتا، نوجوان یارا تیری لگتا۔ اگر روزانہ بنیاد ءَ اے دز اور ڈاکو اے دزی کنا، موٹر سائیکل گاڑی کجا رے؟ کہ رپورٹ 2 ماہ ءِ تہا 40 مردم ادا جنگ بوتا، شہید کنگ بوتا، اے قاتل کجا شتگاں؟ کوئی یک مردم اے قاتل کوئی گرفتار بوتا؟ نہ۔ تو ظاہر ہے، تو ما سرا ہم اعلان کرتگ ات آل پارٹیز ءِ احتجاجی مظاہرے، مرچی ہم گوشاں۔ مرچی تو خیر صوبائی جماعت ءِ کال ات، تو ہما کال ءِ حوالے ہما احتجاجی کال داتگ ات اور شما ادا شریک ہے۔ زندگی پش کپت انشاءاللہ رمضان المبارک ءِ بعد۔ اگر حالات بہ دستور ہمے قتل و قتال، اے دزی اور ڈکیتی ہمے پیما بہ دستور جاری بوتا، تو انشاءاللہ جمعیت علماء اسلام، علماء کرام یک مؤثر تحریک پنجگور انشاءاللہ ما چلائیناں۔ ہمے امید ءَ کہ پنجگور عوام انشاءاللہ گوں علماء گون بنگو وتی خاطر، وتی نوجوان ءِ خاطر ءَ، وتی مال ءِ جان ءِ عزت ءِ خاطر ءَ بیائے گون بہ بے کہ پنجگور ءِ اور تئی جند ءِ ضرورت ہے۔ اور اے خاطر ءَ شمئے صحافی برادری ءِ، شمئے پنجگور ءِ پبلک ءِ میں شکریہ ادا کنیں کہ مزنیں تعدادی ماشاءاللہ شما آتی۔ اللہ پاک شمئے آیگ ءَ را قبول اور منظور بکن۔ نوں ما آخر ءَ مولوی علی احمد صاحب ءَ رشید دعائے کن، چاہیے بعد شمارا پرامنیں طریقے ءَ وتی علاقے۔ مزید دگہ گپے ضرورت و نہ، گپ ہمیش انت کہ سعد اللہ صاحب ءَ جت۔ مرچی پنجگور ءِ حالات چی انت شمئے دیما؟ بد امنی وتی عروج اش بہ دستا، جبکہ پنجگور ءِ یک ہمے جاگہ یا یک کسانیں آبادی ءِ تہا ماہ ءُ ڈیڑھ ماہ ءِ اندر اندر ءَ 40 مردم ءَ چہ برز کہ شہید قتل کنگ بوتا۔ شما بد امنی ءَ وت اندازہ بجنید کجا اندازہ اشتہ رستہ۔ اور ایشی واسطہ تنیگتی مئے کرا ہچ علم نیست کہ یک قاتل گرفتار کنگ بوتا۔ انتظامیہ را چند روچ ساری تر ادا یک میٹنگ جرگہ ءَ، آئی تہا تئی انتظامیہ ءِ تمام سربراہ موجود اتاں، ڈی سی ءَ چہ بگر تا ڈی پی او، تا ایس ایچ او اور اسسٹنٹ کمشنر ہستی کہ ہست اتاں۔ درسانا مئے ہمے حضرات، مئے ہمے سنگتاں، مئے سیاسی رہنمایاں جواب طلبی کو کہ کیا مردم قتل بوتے، شما مارا بیائے ثابت کنے بدے کہ 40 مردم قاتلانی تا شما کجا مارا گرفتار کتا۔ برادر من، من تو چست باں، وتی مظلومیت ءَ، وتی غریبی ءَ، وتی مجبوری ءَ، وتی اے درستانا، یعنی ریکارڈ، کم از کم ریکارڈ بکناں، پمے ریکارڈ ءَ بھی مارا جو امن و امان، صحیح سلامت۔ نوں ما دعوت خطاب دیں جمعیت